سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين الرحيم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. بندے پروردگار امت احمد نبی دوست دار چہار تاولاد علی مذہب حنفیہ ملت حضرت علی خاک پائے زیر سایہ غوث اعظم ہر ولی آتا ہے در جو بنتا ہے زہرا حسین اور حسن کا غلام، زہرا حسین اور حسن کا غلام، مہر ہے دل پر لگی ہوئی، مہر علی کی مہار ہے دل پر لگی ہوئی. حمد و ثنا عزیزان گرامی القدر اللہ کی